پہنچ ڳئی ہے۔ اللہ اکبر کبیرا۔ جݙاں یاد رکھائے، اگر نیت وچ فتور آ ونڄے، اللہ تعالیٰ دنیا دے وچ اوندی وی سزا عطا کریندے۔ بادشاہ ہئی، اس کوں کہیں ݙسا بھئی فلاݨے بندے دا باغ ہے، کنواں دا، مالٹیاں دا باغ ہے تے بڑا بہترین باغ ہے۔ او بادشاہ اتھاں پہنچا۔ جݙاں بادشاہ باغ وچ ڳیا تے مالک کوں آکھا، او فقیر ہئی کوئی اللہ دا جیندا باغ ہئی، اس کوں آکھیس بھئی کوئی مالٹے توڑ گھن آ، میں کھاوݨا چاہنداں۔ او ہک مالٹا توڑ کے گھن آئے، او بادشاہ چھل کے کھادا ہے۔ اس کوں بڑا مٹھا لڳے، ٻہوں چنڳا لڳے۔ اوں ݙوجھا منگوائے، اوہی ٻہوں مٹھا ہئی۔ تریجھا منگوائے، اوہی مٹھا ہئی۔ بادشاہ اتے کھاندی جا تے اوندے دل وچ اے خیال آ ڳئے، باغ ٻہوں مٹھا ہے، کتھائیں قبضہ نہ کر گھناں۔ دل وچ کیا ہے؟ باغ ٻہوں مٹھا ہے، قبضہ کر گھناں تے ہے تاں ٹھیک، چنڳی ڳالھ ہے۔ اتنا باغ ہی غریب کول۔ اوں آکھے، ولا اوں حکم ݙتے بادشاہ کہ ونڄ ٻیا مالٹا تروڑ گھن آ۔ او ڳئے مالٹے تروڑ گھن آئے، ہک نہیں، ݙو نہیں، ترے مالٹے تروڑ گھن آئے۔ بادشاہ کوں چکھائس، ہک چکھائس او وی کھٹا، ݙوجھا چکھائس او وی کھٹا، تریجھا چکھائس او وی کھٹا۔ اوں آکھے ہکے باغ دی ہر شے ہکی، پہلے مٹھے ہن، ہݨ کھٹے ہن، اے ٻوٹے تبدیل کیتی کھڑے؟ اوں آکھے ٻوٹے نہیں تبدیل کیتی کھڑا، بادشاہ دی نیت اچ فتور آ ڳئے۔ بادشاہ دی نیت تبدیل تھی ڳئی ہے۔ تاں میں آکھیا جݙاں نیت اچ ہی فتور آ ونڄے نا، رب دنیا اچ ہی اوندی سزا عطا کریندے۔ سنار ہئی، یتیم ٻچے کوں بازار اچوں چا گھنائے۔ اوندا وارث کوئی کوئی نہیں، اس کوں پلیندا رہے۔ 18 سال اوندی خدمت کیتی اس۔ کتنی؟ 18 سال خدمت کیتی اس۔ نوجوان تھی ڳئے۔ سنار دی اپݨی ہک دکان ہئی، او ویندا ہئی، کݙہیں آپ لڳا ویندا رہندے کہ اوں ٻچے کوں جیڑھے یتیم کوں پالیس 18 سال تک اوندی خدمت کیتی اس۔ اوکوں گھدی ویندا رہندا ہئی، کݙی او اتھاں گھر تے کݙی آپ دکان تے۔ ہک ݙیہاڑی ایویں تھئے کہ سنار اپݨی دکان تے لڳا ڳئے، اوندا پتر گھر رہ ڳئے۔ گھر رہ ڳئے، جیکوں اپݨا پتر بݨایا اس گھر رہ ڳئے۔ تے اوندے او جیڑھا پتر گھر رہ ڳیا نا، اوندے دل دے وچ خیال آئن گندے، گندے خیالات آئن۔ او جیڑھی سنار دی بیوی ٻیٹھی ہئی نا، لڳدی تاں رشتے دے وچ ماں ہویس، کیونکہ پالیس، پوسیس، وݙا کیتس۔ جݙاں اوندے دل وچ خیال آئے نا بھئی ایکوں ہتھ گھتاں، ایویں ہتھ پاتس، بد نیتی آلا، گندی نیت آلا ہتھ پا کے ایویں چھوڑ ݙتس، عورت دی چیخ نکل ڳئی ہے۔ پاک دامن عورت ہئی نا، پاک دامن عورت ہئی، اوندی چیخ نکل ڳئی ہے، رووݨ پٹݨ لڳ ڳئی ہے۔ شام تھئی ہے، واپس آئے، سنار جݙاں واپس آئے نا، اوں کوں شکایت لئی ہے، اے اڄ ساݙا پتر نہیں رہ ڳیا، جیندی اساں 18 سال خدمت کیتی ہے، اے ساݙا پتر نہیں رہ ڳیا۔ اوں آکھے کیوں؟ اوں آکھے ایں اڄ میکوں، تیݙی گھر آلی کوں بد نیتی دے نال، گندے ہتھاں دے نال، گندی نیت دے نال میکوں ہتھ لائس۔ ڳل سمجھیندے پئے وے؟ گندی نیت نال ہتھ لائس۔ تے ڳل اڳلے سنار کیا آکھے؟ سنار سوچݨ ٻہہ ڳئے، رووݨ ٻہہ ڳئے۔ جݙاں سوچ کے رو کے ہتھ اکھ چئیس نا، تے گھر آلی سمجھے، ہݨ ݙنڈا چیسی تے ایکوں کٹیسی، ہݨ کوئی شے چا کے ایندے سر وچ مریسی۔ تاں او رووݨ لڳ ڳئے۔ اوں آکھے، اے قصور ایندا نہیں، قصور میݙا ہے۔ 18 سال تھی ڳئے میکوں، میں کݙہیں وی، میݙی دکان تے جݙاں وی عورتاں آئن، میں کݙہیں بد نیت تھی کے کہیں عورت کوں نہیں ݙٹھا۔ اڄ ہک عورت آئی ہے، اوں چوڑیاں سونے دیاں میرے کول منگوائن، اونکوں میں چوڑیاں پیندی جا تے میرا ہتھ، نیت اچ فتور آ ڳئے، میری نیت تبدیل تھی ڳئی ہے۔ جݙاں نیت تبدیل تھئی ہے، بس میں اونکوں کجھ نہیں آکھا، ہتھ اونکوں چوڑیاں پوا کے چھوڑ ݙتے۔ رب نے سزا اے ݙتی ہے، او جیڑھے اتھاں میں گناہ کر کے آیا، میرے گھر دے وچ اوہو گناہ تھی ڳئے۔ جیڑھا دھیریں بھیݨیں آلے ہوندے نا، کہیں دی دھی بھیݨ کوں غلط نگاہ نال نہیں ݙیہدے۔ جیندے گھر نوجوان بیٹیاں ہوون، جیندے گھر نوجوان بھیݨیاں ہوون، او کݙہیں کہیں دی بھیݨ دھی دو، او غلط نگاہ چا کے نہیں ݙیکھسے۔ پنج امام ہن جنہاں ہک حدیث کوں نقل کیتے۔ امام رازی، امام خازن، امام جلال الدین سیوطی اور حضرت رازی اور حضرت اسماعیل حقی نے، پنج اماماں نے ایں حدیث کوں نقل کیتا ہے۔ ہک حدیث